سلام تغطتلتي سومنا مدب سبورت SBS تقرينيا إبراهيم عليه كما يكرنيخوم أبناء لومي مدبنا أبولاند وددرات أتلتيكس علم وشتي أدارج تغيدو من سيتبعوت لملم هايلو أب 300 مترو أب مدب عدمية زغلت فجيب من مزقاب تعويتا أب كده مشكلة جراند بري فيلو ألانيا إرتراوي متكل إيوب زدنا سالساي درجة بمحز أب بوديم تسغيلو أب قطمات كعس إجري سبين لا ليغا إرتراوي شوادناوي ألكساندر إساق شتوتات بتخطاتالي زمزقبو زلب مغتال سلسة شتوتات أمزقبو ويكا هاتريك سريحو كواخبتي أتليتات أب جزي لبدا كوفيد-19 أرأيا حبرة سب ويكا موديل كاب مخان حميقم ديوم زبلو قال كابتو مارسا زحزة مدبال لنا كتكاتاتلونا نعدم زي حلف ربع أب تورون بولاند ركبات عدة وددرات أتلتيكس عالم وشتي أدراج تغيدو إتيوبياويت من سيلم لمهايلو أبو ددر قوياقري 300 مترو أب مدب عدمية زغلت فقزي من مزقاب تعويتا إذا قناقو العسر جاعت عمد زلا منسي نزعوت زمزقبتو نت وددر شمون تدايغن 30 حدا نت ب24 كالي تنجزيه بمفتاميو نسا نزعوت تمزقبو زلا قدمي حدا سمون أب فرنسا تماسسالي عود دحر من مزقابا خوينو نتشعو زمزقبتو بلوت والكاو جزيا دقيمة بمبلاتيو لملم أبزي وددر نتا سنبت أب موناكو حديش كبروسن وددر قوياقري 500 مترو بمزقاب زي تعوتتن شامبيون عالم زخونتن كينياويت بيتريس تشيبكويتش بعبلالي بليتاتا قال إتيوبياويت فانتو وركو سالسيتي كتودن كلا جنزبه ديبابا أفلما وددرا نايز وقتي وددرا قاريتا وتيها بفلاي أمززام نايت وددر لملم نهرب موساغن فانتسا بمخادن زرعياتو بقعات تقبل للنتا أبلعلتا كينياويت أتليت زمسكرتلو نيرو كليتينكا أبز عمد زتمزقبو بوليسات جزيتات نايزي رحكت زلعالة ترتاتات زحازة كويننا لوا بخالو وغن أبزي تماسسالي وراي إتيوبياوي أتليت سولومون باريغا أبو ددر شحن 500 مترو بولوت أولكاو جزي بمزقب تعويتو أبو ددر 800 مترو خا إتيوبياوي تابتا موالمو بتماسسالي بولوت أولكاو جزي بمزقب كمز تعوتت تفليتلو مبل 53 عمتاوي كرد مشكلتا زور ديس ألبس ماريتايمز إت دوفا بعوت إيطالياوي جيان لوكا برامبيلا كابغانتا تريك سيغاب فريدو تزازيمو نسو نزي عوتو زمزقبو أبسال ساين موداتان معالتي مدرخاوي عوت بممزقابن مريحنت بمركابنيو أبزغد دمز تساتفو إرتراين أبالات غانتا نيبو ديلكوان بروفينس بنيام جرماين ياقوب دبساين أب عفشاو مدبات مبل 210 ترتاتات حيزوم وددروم زازيموم بينام أب مدب نقص عقب كساب أب كلاي معلت وددر مريحنت حيزو دحر مسنح أب موداتو زيدنا حمشاي ترتحيزو ورايو كزازم كيلو بخالو وغن أب تركي سنبت أب استغايدة ناي حدا معلتي كردم مشكلتا جراند بري فيلو علانيا إرتراوي متكلي يوب زيدنا سالساي درجة بمحز أب بوديم تسغيلو وددرو زازيمو أبال غانتا ترنغانو سايكلين تيم زغنة كولومبياوي ودغانتو كارلوس كوينتيرو قداماي كوينو معواتو تفليتلو أب قطمات كعسى اجري غانتاتات سبين ويلا ليغا إرتراوي شوادناوي ألكساندر إساق شتوتات نايم مزقاب تتاحيز وزلو مسرح بمغتصال سنبت 3 شتوتات مزقبو هاتريك سريعو غانتو ريال سوسيداد أب ميدا ريال أرينا أنصار غانتا ألافيس أب زكايدو تقتم ألكساندر كوخب كوينو بموعال نزقيا سريحو 4 بادو غانتو كتعوة غيلو دحرزي قتمكا أب تاريخ نايزا كاب سان سيباستيان زغنت غانتا مالت أما بل 21 كفل زمن أب حدا قتم 3 شتوتات ممزقاب زناء كوينو لو أقدمو أب تقتم ألكساندر أب شوديشة تغطاتلتي قتمات كي قوارت شتوتات زمزقبه كالق كبروسن أبتا غانتا زغنو مالتي مسقداي متا غانتا زغنو جون ألدريجن داركو كوفيتشيفيتشن تسريع لو سالساي تتصواتاي بمخان نسو أب شوديشة قتمات شوعات شتوتات زمزقبه بعد مزناسة تتصواتاي أبتا غانتا كوينو لو قطمات لاليغا زبزحا غانتاتات مبل 24 زوريا قطمن فتيمن أتلتيكو مدريد أب مريحنت كتركبن كلا ريال مدريد بارسلونا سيفيانكا بمسرع يختلالوا ألكساندرن غانتو ريال سوسيدادن أب همشاي ترتا تسريعم أب أوروباوي قطمات أب زمت عمد كساتفو أب زحاش عدل يركبو
ኣብ መወዳእታኻ ክቡራት ሰማዕትና ከዋኸብቲ ኣትሌታት ኣብ ግዜ ለበዳ ኮቪድ-19 ኣርኣያ ሕብረተሰብ ወይ ሞዴል ካብ ምዃን ሓሚቖም ድዮም ዝብል ሕቶ ብምሕታት እዚ ብባርኒ ቦልተን ኣብ መርበብ ሓበሬታ palatinet.co.uk ዝወፀ ዓምዲ ዳህሳሱ ይጅምር። ኣትሌታት ከም ምስልታት ህዝቢ ፈትዮም ድዮም ከይፈተው ኣርኣያ ወይ ከዓ ሮል ሞዴል ናይ ምዃን ሓላፍነት ይወሃቦም ወይ ይወስዱ እዮም። እዚ ልዕልና ክብሪ ማለት ከዓ ከዋኸብቲ ኣትሌታት መብዛሕትኡ ግዜ ኣብቲ ዝነጥፉሉን ዕዉታት ዝኾኑሉን ስፖርት ካብቶም ዝበለጹ ክኾኑ ጥራይ እኹል ኣይኮነን ማለት እዩ። ኣብነት ናይ ንፉዓት ሰባት እውን ክኾኑ ኣለዎም። ኣብ ሓደ ናይ ናይኪ መወዓውዒ ኣብ 1993 ገዲም ተጻዋታይ ኩዕሶ ሰኪዔት ወይ ከዓ ባስኬትቦል ቻርለስ ባርክሊ ኣነ ኩዕሶ ሰኪዔት ኣብታ ተሰቒላ ዘላ ዓንኬል ሓፂን ብሓይሊ ዘሊለ ስለ ዘተኹን ብኸምኡ ስለ ዝፍለጥን ደቅኹም ከዕብየልኩም ኣለኒ ማለት ኣይኮነን ክብል ይስማዕ እዩ። እታ መወዓውዒት ኣብቲ ግዜ ክትዕ ፈጢራ ነይራ። ብፍላይ ከዓ ንትርጉም ሓደ ኮኸብ ኣትሌት ከም ክብሪ ዝወሃቦ ኣብነታዊ ሰብ ኣብ ሕብረተሰብ ዘለዎ ተራ ስለ እትጻረር ኣድላይነት ናይቲ ኣትሌታት ኣወንታዊ ባህርያት ከርእዩ ንብዙሓት ደገፍቲ ኣገዳሲ እዩ ዋላ እኳ ኣብቲ ምስጋንቶኦም ዝህልዎም ውዕላት ብንጹር እንተዘይሰፈረ። ኣብዚ ዘመነ ሶሻል ሚድያ ውልቃዊ ህይወት ኣትሌታት ካብቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ብዝለዓለ መጠን ቅሉዓት እዮም። ዝበዝሑ ከዓ ነዚ ተረዲኦም ህይወቶም ብኸምኡ ይመርሑ ኣለዉ። እንተኾነ ግን ኣብዚ ግዜ ለበዳ ኮሮና ቫይረስ ብዙሓት ኣትሌታት መምርሒታት ኮቪድ ክትሕሱ ተረኺቦም ወይ ተራዮም እዮም። እቶም ጥሕሰታት ኣብዞም ቀይድታት ኣብ ዝተፈላለዩ ዓይነታት ስፖርት ብዝተፈላለዩ ኣገባባት እዮም ተታሒዞም። ጋንታታት ኩዕሶ እግሪ ተጻዋተን ዝህልዎም ኣገዳሲ ኣወንታዊ ተራ ብምርሳዕ ወይ ከዓ ዕሸሽ ብምባል ዝለዓላ በደለኛታት እየን። ዓለቓ ጋንታ ኣስቶን ቪላ ጃክ ግሪሊሽ ኣብ መጋቢት 2029 ኣብ ሓደ ውልቃዊ ምዝንጋዕ ወይ ከዓ ፓርቲ ብምስታፍን መኪንኡ ብምግጫውን መምርሒታት ኮቪድ ወይ ከዓ ፕሮቶኮል ጥሒሱ ነይሩ። መስተሰትዩ ከም ዝነበረ እውን ተጸብጺቡ ነይሩ። እዚ ተግባር ዝፈጸሞ ሰባት ኣብ ገዞም ክጸንሑን ትካል ሃገራዊ ኣገልግሎት ጥዕና ወይ ከዓ NHS ከኽቡሩን ዝምሕፀን ቪድዮ ብመንገዲ ትዊተር ባዕሉ ድሕሪ ምዝርግሑ ድሕሪ 24 ሰዓታት እዩ። እዚ ፍጻመ ብዘይገድስ ግን እዚ ኮኸብ ናይ ሓለቓ ጋንታ መዝነቱን ቦቱውን ኣብታ ጋንታ ዓቂቡ እቲ ዝተዋህቦ መቕጻዕቲ ናይ 2 ሰሙን ደመዙ ክኸፍሎ ጥራዩ ነይሩ። ድሕሪ እውን ናይ ወዲ ጋንትኡ ልደት ከብዕል ምሳሕ ተጋቢዙ ኸይዱ መቕጻዕቲ ዝበሃል ኣይተዋህቦን። ተጻዋታይ ቸልሲ ሜሰን ማውንት እውን መንግስታዊ መምርሒታት ጥሒሱ ምስ ካልእ ጋንታ ዌስትሃም ዩናይትድ ምስ ዝጻወት ዓርኩ ዴክላን ራይስ ክለማመድ ብምባል ኣብ ሓደ ሜዳ ብሓባር ተጻዊቱ መቕጻዕቲ ዝበሃል ግን ኣይተዋህቦን። ዓለቓ ጋንታ ክሪስታል ፓላስ ሉካ ሚሊቮዮቪችን ተኸላኻላይ ማንቸስተር ሲቲ ቤንጃሚን መንዲን ድሮ ሓድሽ ዓመት ነቲ በዓል ከብዕሉ ምዝነጋዓት ተሳቲፎምን ኣዳልዮምን ግን መቕጻዕቲ ዝበሃል ኣይተዋህቡን። ኣሰልጠንቶም እውን ተኸላኺሎምሎም። ብውሕዱ ኣብ ዓዲ እንግሊዝ እዞም ኣንጻር ጥሕሰታት መምርሒታት ኮቪድ ዝውሰዱ ተሪዮታት ሸለል ምባል ግን ኣብ ፕሪምየር ሊግ ጥራይ ዝተሓጽሩ ይመስሉ። ምኽንያቱ ኣብ ካልኦት ዓይነታት ስፖርት በደላት ምስ ዝፍጸሙ ተሪር መቕጻዕቲ ይውሰዱ እዮም። እንግሊዛዊ ኮኸብ ክሪኬት ጆፍራ ኣርቸር ካብቲ እታ ሃገራዊት ጋንታ ተዓጽያትሉ ዝነበረት ወፂኡ መንበሪ ኣባይቱ ክምልከት ከይዱ እዚ ምስ ተፈልጠ ግን ካብታ ጋንታ ከም ዝፍለን ከም ዝውሸብን ተገይሩ። ኣብ ሜዳ ሰዓ 7 ቅድሚቶም ካልኦት ተጻወቲ ምምጽኦም ጥራይ ክጎይ ተፈቒድሉ መሸፈኒ ኣፍን ኣፍንጫን በጃ ኢድ ወይ ከዓ ጓንቲ ኢድ ተሸፊኑ ማለት እዩ። ክልተ ውፅኢታት ኣሉታ ምርመራ ኮቪድ ምስ ኣቐረበ ጥራይ ከዓ ምስታ ጋንታ ክሕወስ ተፈቒድሉ። ኣብ ርእሲ እዚ 15,000 ፓውንድ ክኸፍል ተገዲዱ። ራግቢ እውን ተመሳሳሊ ኣተሓሕዛ ኣብ ልዕሊ ኣትሌታቱ ዘለዎ ይመስል። ነቶም መምርሒታት ዝጥሕሱ ብተሪር ይቐጽዖም። ኣብ ክንፊ ዝጻወት ወዲ ዌልሽ ጆሽ ኣዳምስ ምስ ናይ ቀረባ ቤተሰቡ ናይ ክብሪ በዓል ከብዕል ኢሉ ብምኻድ መምርሒታት ምስ ተሓሰ ኣሰልጣኒዩ ብጋህዲ ኣብ መራኸቢ ብዙሃን ወፂኡ ነቒፍዎ ጥራይ ዘይኮነ ኣብ ክልተ ዓበይቲ ግጥማት ሃገሩ ካብ ምስታፍ ኣጊድዎ። ስለዚ መቕጻዕትታት ኣብ ልዕሊቶም መምርሒታት ዝተሓሱ ወይ ከዓ ሞራላዊ በደላት ዝፈጸሙ ኣትሌታት ኣብ ዓበይቲ ወይ ቀንዲ ዓይነታት ስፖርት ዓባይ ብሪጣንያ ኣዝዮም ዝተፈላለዩ ኮይኖም ኣብ ልዕሊ ከዋኸብቲ ስፖርት ወይ ከዓ ኣትሌታት ዘሎ ፍልሊ ኣረኣያን ኣተሓሕዛን ዘንጸባረቑ እዮም። ጋንታታት ፕሪምየር ሊግ ነቶም ተጻዋቲ ከም ሰባት ዘይኮነ ከም ተቐማጢ ንብረት ወይ ከዓ ኣሰት ገይረን ይምልከተኦም። እቲ ኣብ ደገ ዘጋጥም ጸገማት ከዓ መብዛሕትኡ ግዜ ከምዚ ሸለሊልካ ክሕለፍ ዘለዎ ንእሽቶ ጸገም ይቆጽርዎ። እዘን ጋንታታት ከዋኸብተን ኣብ ልዕሊ ደገፍተን ዘለዎም ጽልዋ ሸለል ይብልዎ። በቶም ከም ኣርኣያ ወይ ከዓ ሞዴል ዝርይዎም ደገፍቲ
ተቐዲሖም ክፍጸሙ ዝኽእሉ ጥሕሰታት እናፈጸሙ ወይ ከዓ ቅቡላት ዘይኮኑ ባህርያት እናርኣዩ ከምልጡ ይፈቕዳሎም። ኣትሌታት ጌጋ ውሳኔ ንምውሳድ ዝተቓልዑ እዮም። ሕማቕ ዕድል ኮይኑ ንዕኦም ግን እቲ ጌጎኦም መጠኑ ብዙሕ ብዝኾነ ክፋል ሕብረተሰብ ክርአ ልዑል ተኽእሎ ኣለዎ። ብሚልዮናት ዝቝጸሩ ሰባት ብልሒ ይኹን ዕሽነት ብዘይገድስ ንከዋኽብቲ ኣትሌታት የድንቕዎምን እቲ ንሶም ዝፍጽምዎ ኸኣ ክደግምዎ ወይ ክቐድሕዎ ይኽእሉ እዮም። እምበኣር ዓበይቲ ጋንታታት ስፖርት ብፍላይ ከዓ ጋንታታት ፕሪምየር ሊግ መምርሒታት ተኸቲለን ግዝያዊ ስጉምታት ክወስዳ ዘይምልከተን ኣይኮነን። እንተኾነ ግን ንገለ ከዋኽብቲ ዝህቦኦም ፍሉይ ኣረኣያ ወይ ፎኪስ መቕጻዕቲ ከምዚ ሕድገት ዝተዋህበን ይምስል ክብል እዚ ጸብጻብ ድምዲሙ። ክቡራት ሰማዕትና ንሎሚ ዝሓዝናዮም ጸብጻባት ስፖርት SBS ትግርኛ እዞም ዝሰማዕኩሞም እዮም ነይሮም። ሶኒ ካልኦት ሕቶታት ሒዝና ክንምለሰኩም ኢና። ክሳብ ሽዑ ሰላም። Want to hear more stories like this? Listen on Apple Podcasts, Google Podcasts, Spotify, or wherever you get your podcasts from.